بی بی آہدی ہے، میݙا ایہو سفر اخیر دا ہے۔ اللہ تعالیٰ بھلا کرے بھائی۔ جنہیں نوکراں خان سئیں، بسم اللہ کراں، پتر نشار سے نہیں۔ نوکراں جوانی ماݨے، ہتھ نہیں جوڑݨے۔ بسم اللہ کراں۔ اچھا بھی ہے، 15 رجب کوں بی بی the شہادت ہے، صرف دو بند پڑھݨن۔ سردار دی جتی ہتھ رکھ کے نے۔ لواری یار محمد جیڑھا بھٹی پڑھدا ہئی، جیڑھا دور دی پرنی دھی بھیݨ ہووے تاں بڑیاں ماواں بھیݨیں تھیاں۔ جیڑھا پیکے وطن تے آوے نا، اللہ نہ کرے قبرستان نیڑے ہووے راہ دے، پتر بھرا بھتریجے دا بازو ہلا کے آکھسی، سواری روک۔ ہائے، سواری روک، سامݨے میݙے غریب بھرا دی قبر ہے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اللہ تیݙے کوکاں قبول کرے۔ علی دی دھی جݙاں ݙوجھی دے بعد شام ٹری ہے نا، تے کربلا دے نیڑے آئی ہے۔ بابا ظفر سئیں، بھرا دی مزار سامݨے ݙٹھی ہے۔ اللہ گواہ ہے، بھرا دی قبر تے سلام کر کے آہدی، حسین، میݙا ایہو سفر اخیر دا ہے، تے نہیں وطن تے قبر نصیب ہے، میں کلھے شام دے راہ مرݨا ہے، تیکوں پیو دا۔ او میں دھیاں دے پردے قربان کراں۔ میں ݙیکھی اللہ واسطے صدقے تھی پوم۔ میݙی موت سݨے او پڑھ فاتحہ چھوڑے، میݙے ہن حالات عجیب، تیکوں راہی اطلاع ݙیسن مر ڳئی ہے بھیݨ۔ بھلا ہووے تیݙا، بھلا ہووے تیݙا بابا، بسم اللہ کر، بسم اللہ، بسم اللہ کر۔ شام دے ٻاہروں آ کھڑی ہئی، اتھائیں ممبر چھوڑے نا۔ اللہ تیݙی ہائے قبول کرے۔ بھٹی بادشاہ ݙاڈھا پڑھدا ہئی۔ ݙاݙے ہونی پڑھدے ہن، جتنا غریب دھی ہووے نا، غلام رضا، بھئی غلام فرید، جتنا غریب دھی ہووے، ظفر سئیں، دو چیزاں ماء پیو دے گھروں ضرور گھندیاں ہن۔ پہلی عید، ݙوجھا کفن۔ اللہ میاں باپ دی قسم ہے، جݙاں علی دی دھی تے پہلی عید ہے، کوفے بابا ماریا ڳیا ہے۔ صدقے، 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 صدقے۔ جݙاں کفن دا موسم آیا ہے، نہ ساورے رہ ڳئے، نہ پیکے رہ ڳئے۔ ایویں درخت کوں ہاں نال لائس، اچا ویݨ کر کے آہدے، حسین پکی مردے پئے نی، بھیݨ چوکھا جیوݨا ہئی۔ میں ݙیکھیں، تیݙی اکھ دا ضامن ہاں، میں فقیر جدا کراں۔ سجاد پھپھی دا سار جھولیے پئی ٻیٹھے۔ باقر سامݨے آئے۔ بابا، بابا، میݙی ݙاݙی تے ایہا جیڑھی دنیا توں ٹر ڳئی ہے۔ روندے کیوں ہو؟ اللہ گواہ ہے، تیݙا میݙا پنجواں امام پتر دا منہ چم کے آہدے، باقر ٻچڑا، کہیں ملک تے کوئی مستور مرے تے ایویں آہدے ہن شرفاء، سب توں پہلے ݙیندے ہن اوندے پیکیاں کوں۔ او وسدے رہو، او وسدا رہے اللہ بھاویں۔ میرا ݙیکھی بھائی، او صدقے تھی پووں۔ ہے۔ تیݙی کتھ کتھ ونڄ اطلاع ݙیواں، تیݙے پیکے نہیں ہک جائے۔ رووݨ ݙے، رووݨ، نوکر، نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، نوکر۔ تیݙی کتھ کتھ ونڄ او اطلاع ݙیواں، تیݙے پیکے نہیں ہک جائے۔ تیݙے کیڑھے ویر کوں سݙ ماراں، تیݙی آن کے میت، میت۔ مل ڳئے غسل۔ سݨنا پیا، سݨنا پیا۔ امتی ذاکرہ، میکوں پتہ نہیں، بس غسل کفن تھی ڳیا ہے۔ جناب فضہ دی سجاد، ایں رل موئی دا جنازہ کیویں چیسیں؟ ہائے۔ پنجویں چوتھے بادشاہ فرمایا، اماں گھبرا نہ، اے کوئی بے وارث ہے۔ اچی پہاڑی تے چڑھے بھئی غلام فرید۔ کربلا دا منہ کیتا ہے اس۔ اچا ویݨ کر کے آہدا کھڑا ہے، بیمار تے اوکھی بݨ بیمار تے اوکھی بݨ وسدے رہو، اللہ بھاویں، وسدے رہو۔ میں صدقے تھی پوواں۔ اللہ تہاݙی اکھیں دی حفاظت کرے۔ اچھا۔ میݙا اکبر ویرݨ آوے ہا بیمار تے۔ ماشاء۔